خاله سمی حافظ خامه صدای سرخطران سرگنادی خاله عگید جساتنی که ندیاری سلام دوباره همه سمیان حاضر بینا بابه حاضر بینا بابه بکه رئیس جمعه توی ساتنی که ندیاری سلام رئیس. سرگوانی خور عقید و شما عدوی رئیس و سلام سلام رئیس جداریان رمضان قدوس سرخطران سرگوانی خور عقید حاصل بنا رئیس و شما عدوی رئیس و سلام خیلی خوشی. شاقه بگو سلام که کاشو منو با بیرم دو سال بگو گنه دیاری سلام رئیس خیلی خوشی سلام رئیس داریا سرگمنده هشا خاله عگید سرخطران رئیس جماعت داوید میرزای بگو سلام حاصل بنا رئیس بیت شباب رئیس هلال حاصل بنا تغیینی کنم سال بگو گنه دیاری سلام رئیس خیلی خوشی. سلام رئیس مداریا خوشکان سبای کردستان حاصل بنا تبایی می‌برش دور نزدیک رئیس ایلان رئیس بیت شباب و تبایی می‌برم ساتنی که ندیار سلام رئیس خیلی خوشین. سردار مختار علی سرخطران سرگوانی خانه و عگید میرزای بگو سامان حاضر بنا تبایی می‌برم ساتنی که ندیار سلام رئیس عیسی نعمان سرخطران خانه عگید حاضر بنا رئیس جماعت داوی ساتنی که ندیار سلام رئیس هم رئیس عیسی صادق ساتنی که ندیار سلام رئیس شبیه مالون سرخطران که خوشیا خلانه بخواد ساتنی که ندیار سلام رئیس مختار انور سرخطران بتونا می‌کنن بتونا ده اینان می‌برش دوری نزدیکاتی بنده باشکنه بیت شما اوی هلال ساتنی که ندیار سلام رئیس. سلام رئیس ولاریان رئیس دراهین باب بیکن حاصل بنا شیخ سردهار بنده باشکنه بیت شما بنده باشکنه هلال حاصل بنا سرخطران کیف رئیس دراهینه حاصل بنا رئیس هلال شهر بنا برج معداوی و شیخ بلال جماعت داوی ساتنی که ندیار سلام رئیس خیلی خوشی. ساتنی که ندیار سلام رئیس خیلی خوشی مختار خوشی سرخطران سرگوانی جعفر باشکنم جماعت داوی و سرخطران که خوشی مرا میره ساتنی که ندیار سلام رئیس سلام رئیس مداریا نام بیکه. Hevalê Semyan, Serxwedran Sergomadiya Cafer Başkan û Cuma Etawî, Sabirîn Gemedyar Silavrêz, Silavrêz Wanariya Emîn Nergiz, Mêvanê Kerema Cizîr, Emîn Nergiz, Mêvanê Kerema Cizîr, Serxwedran, Sabirîn Gemedyar Silavrêz Wanariya Birayê Emîn. حاضر بنا حجي طاهر طاهر آقا و جماعة تایگن تنساتنه گنه دیانی سرابرز بابه بیکه رئیس دیراینه حاضر بنا حجي طاهر طاهر آقا و جماعة تایگن کلوس باشکان و جماعة تاوی تنساتنه گنه دیانی سرابرز بابه آقا بیکه. رئيس بيت شباب رئيس هلال مهمان شروع نزدیکاتی مصادر گنه سرابرس سرابرس بدریا رئيس هلال جعفر بنك حاصل بنا طاهر آقا و جمعة طاوی مصادر گنه سرابرس بدریا جعفر بنك رئيس السلام عليكم ودريا أمانة بعدي حاضر بنا مرحبا حجي طاهر وجماعة داوي صوتنا قناة دياري سلام رئيس خلي حشي سلام رئيس ودريا بابا بكري رئيس دراهيني حاضر بنا حجي طاهر طاهر وجماعة داوي سلام جعفر بنك رئيس هلال وحاضر بنا تقوالي نبرش نزيك والشيخ مسلم طهار جماعة طيبان بنصدر الكنة دياري سلام رئيس خلي حشي مامي بكري مامي بكري براي أرحام سرخطران سرخطران جعفر بنك حاضر بنا طهار آقا وجماعة داوي سلسلة الكنة دياري سلام رئيس خلي حشي سلام رئيس بلديان براي صباي همان سرخطران سرخطران جعفر بنك حاضر بنا تبين ديفانا حاضر بنا طهر آقا وجماعة داوي بنصدر الكنة دياري سلام رئيس خلي حشي سلام رئيس بلديان سرخطران سرخطران جعفر باشقان حاضر بنا طهر آقا وجماعة داوي حاضر بنا متين نبارك المسيح بنصدر الكنة دياري سلام رئيس بلديان مامي بكي. شام. Gelek silavrêz. رئيس الجماعة طويل صادن الجنادي والسلام عيسى عيسى سيف سيف رئيس الجماعة طويل صادن الجنادي والسلام بلا إصابة حمال سيف سيف رئيس الجماعة طويل صادن الجنادي والسلام طاهر قطاس سيف سيف رئيس الجماعة طويل رئيس السلام طاهر قطاس. یاری قسمه سوای سمیان سرخطا سرخطا رئیس الجمعة طويل الرئيس السلام خير خشي. زمان عمر سرخطا سرخطا رئيس الجمعة طويل صدر الجنادي والإسلام رئيس بدري حمل دمهات سلام رئيس بدريان سرخطا هشام طالبي بكم رئيس براهينين سرخطا حجي طاهر والجماعة طويل شيخ بسن طاهر والجماعة طويل رئيس هلال جمعة طايقة رئيس بيت الشباب حبيب اشرف والجماعة طايقة سرخط رامتين نادر هينيان بن صد من الجنادي السلام رئيس بداريا بابا بيكين سلام رئيس بداريا حمل اركان بابا بيكين سرخط رامتين سرخط رئيس والجماعة طويل بصدر جناديار السلام رئيس خير باشي مانه بكن برای اردوان مدير سرخطران سرخطران رئيس الجمعة طويل سرخطران بكي نادر هينيان بصدر جناديار السلام رئيس بدريا برای اردوان سلام رئيس بدريا خوشكما يا خليل خوشكما صباي سرخطران سرخطران رئيس الجمعة طويل صدر جناديار السلام رئيس خوشكما صباي سهيدان سرقدران سرقدران رئيس الجماعة طويل صدر جناديار سلام رئيس سلام رئيس بدريان رئيس هلال سردار مختار علي سرقدران سرقدران رئيس الجماعة طويل صدر جناديار سلام رئيس همر سردار گروه باشی دیراهینم سرقدران سرقدران رئيس الجماعة طويل بتنامي بنا بصدر جناديار سلام رئيس. 805 56 AB 805 خدا عربي عربي فرقة. Serok Reis Ali Emer Meyvanet Kuterin Serkadran Serkadran Reis Uçum Atavi Sadri Genel Serok Serok Reis بصمامي صبي حبل عمل سرقدران سرقدران رئيس وجمع الطريق رئيس السلام حبل يوكان سرقدران سرقدران يوكان يوكان وجمع الطريق صبنا جناد يوري سرابريس الذي حسن باشخانه برای عبد الكريم سرقدران سرقدران رئيس وجمع الطريق بتنادي هيديان صبنا جناد يوري سرابريس وشيريني نازكي غمريني تدري وشيريني نازكي غمريني تبيني وشيريني. Silavrêz. Silavrêz Godarya, AK Parti, Gençlik Kollar Başkanı, Irak Çekdar, Pîrozayê bi Mustafa Bekirîna Gençan, 200 gene diyarê Silavrêz Serê Kaşî, Silavrêz Godarya Bahrê Mehder, Serfedarê Suçu Abdalî, Kêfeşûmana Bîre, 100 gene diyarê Silavrêz. برای نجمدی اسماعیل قسمت سبایی سرخدران سریمین گوبنده بتون امیرخانان سلامت شاوی بکن ساقان صدن گنه دیار سلام ریز سلام ریز بداریا جاسم خالد سرخدران سیبار یا برای علی که شما خلان خواهم صدن گنه دیار سلام ریز بداریا برای جاسم. سلام ریز بداریا ترگوستان سرخدران سیبار یا برای علی پیروز به سامان 200 گنه دیار سلام ریز بداریا برای ترگوستان. سلام ریز برای علی جمعه عبداوی صدن گنه دیار سلام ریز سلام ریز بداریا همه دامه سرخدران سیبار یا برای جمعه عبداوی. Ragisi kendi. حسن احمد مامي صبي سرحب ران سرقان رئيس الجماعة. Hazır bina betuna deriniyor. Hesap ne gene diyor sıra brez. Sıra brez arıyor. Savayın olsun. Serhat Selimine gomendi hazır bina tavayı divanan. Hazır bina. Dahra gavcu ma'atavi. Filsat ne gene diyor sıra brez. Reis Hilal. Reis Hilal Cehfer Benek. Serhat Sergomendiyan. Reis Derahine Kepaşa. Deriniyor. Hazır bina betuna divanan. Milyar diyor sıra brez. Bertavayı Hişam. عمل برجع خالد سماي سفتان سرگم رئیس جمعتاوی ساتنه که ندیاری سرابری سرابری شداریان عمل مراد برا ساوا سفتان سرگم رئیس جمعتاوی ساتنه که ندیاری سرابری یکسل محمد ساتنه که ندیاری سرابری عمل حسین عثمان محمد سعدي سفتان سرگم رئیس جمعتاوی رئیس سرابری خشین محمد عمل حسن سرخطان سرخطان رئيس جمعتوي رئيس الطرف الخشي أحسن أحياء كلهم سرخطان سرخطان رئيس جمعتوي مصاب نيرجن اليوني سلابريس رئيس عقيد عمل سرخطان سرخطان رئيس جمعتوي رئيس الطرف الخشي خبر عمر السعدي. رئيس السلام الخشي السلام عليكم يا براي خرشي خرشيد سعيد سفر سلام رئيس الجماعة من براي خرشي خرشيد سعيد سفر سلام رئيس الجماعة من نادرينيوم صادرين من ديار السلام رئيس كمال الأعمال سفر سلام رئيس الجماعة رئيس السلام سلام عليكم يا بدر حسين سلام سلام رئيس الجماعة فيروز يوم الصلاة بصادرين من ديار السلام رئيس فرحين سلام سلام عليكم يا سلام Gelin. Adam. Serdevet ben sevgili kendimi bana gelin şu ana. Kurbanı çalı beni yardımcı. Başınızda davet ben sevgili. Nerede hakim? Devane denama girer, seferde hedir çavay namus sergazi. Pirozlu ama kuku savan sallını, genel yar selamrez. Muhtar Merdan, Muhtar Ebeşen, Serhat Ran Seymine Babadi Keyfaşa Reis, Keyfaşa Derhinyan, Bir sallını genel yar selamrez. Beraber Seki, Selamet Yaşahı, Samayı, sallını genel yar selamrez. Selamünaleyküm. AK Parti Belediye Başkanı İbrahim Bey, Serhat Ran Sergavadiya, Ali Amer, Firoz Bey Abu Saman, İnsan Dünya Genel Yari Selam Reis. Hey, Genel Sıra Break Andrea Eşref. Çerkini of, bebe. Seqasî. هفال بسخدت هفال ورس السلام خير غشيم. Yaşar Production, bir şey. Hüseyin Derun Veren bir Faruk Saman, Hüseyin Emir. Ya Ali Ahmet, Serhat Serhat Hikmet Şuma Cami. İnci milyon genel yol sıra reygaderi haber eden han. Osman Samay Biran, Serhat Serhat Hikmet. رئيس سرخط مدينة العيون سليم كمان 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 يرسل لي جل جول سلام رئيس الخشي. Resul Sıra Coderiyan Seydani Emin Esin. Reis Selam Coderi Ahmet Mehmet. Hoşqa Cemila, Serhat Segan Emre Özgür, Reis Selam Kheri Haşi. Emre Sedan Sedan Emir Serhat Serhat Özgür Üç Mahalle Bir Rıza Kutsama. Edris Said Serhat Seymin Kumanim Bir Rıza Kutsama. 5 milyon genel yuvarı sınavınız. Sınavı kadar yapılan sabah pekel. Serhat Ravan Seymin Kumanim Tamayı Mefanan. Sergomadi Hamare Cemil. Sabah genel yuvarı sınavınız. Hadatan Sabah Telefon. Serhat Ravan Seymin Kumanim Tamayı Mefanan. Sergomadi Afafza Yakon. Sabah genel yuvarı sınavı kadar yapılan. Bye. Sabrê Cemil 5 milyon gene diyor Sabrê Göderi abone Demhat Said Dostun Safar Sagoni Mami Hacemil.